بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستو، میرے بزرگو، بھائیو، السلام علیکم۔ اڄ میں تھوڑی جہیں گفتگو اپݨے انہاں سیلاب دے وچ ٻݙے ہوئے بھیݨیں دے بھراواں دے بارے میں عرض کریساں۔ میرے بھائیو، زندگی دے اندر انسان کوں ٻہوں نشیب و فراز آندن، لیکن اڄ جو اے اگست دا مہینہ 2025، اے سیلاب دے حوالے نال جیڑھا سال گزردا پئے، ساݙے واسطے ٻہوں پریشان کن ڳالھ ہے۔ تے میں شاباس ݙیساں انہاں اپݨے بھیݨیں دے، بھراویں دے، بزرگاں دے، دوستاں کوں، جیڑھے ٻیٹ تے رہݨ والے لوک ہن، جیڑھے سیلاب دی زد دے وچ لوک ہن، جو ایں مصیبت دی گھڑی دے وچ اللہ دا شکر ادا کردے بڑی بہادری، ہمت دے نال مطلب ہے کہ گزریندے پن اور ہمت نہیں ہاردے پئے۔ میرے بھائیو، میرے بزرگو، میں صرف اے عرض وی نہیں کریندا کھڑا، میرا دل ٻہوں زیادہ دکھی تھیا کھڑے، کیونکہ اساں سیلاب کولوں دور ہیں۔ ایویں محسوس تھیندے کہ اے ݙکھ درد ساکوں وی اونویں ہوسی جیویں اڄ تہاݙیاں فصلاں تباہ تھیاں پن، جیویں اڄ تہاݙے گھر ڈھاندے پن، تہاݙے جیویں مال مویشی لڑھدے پن، یا پکیاں فصلاں تباہ تھیاں ویندن، ہزاراں دے لاکھاں دے خرچے تھئے ہوئے برباد تھی چکن۔ اور عزت نال گھر دے وچ، حویلیاں دے وچ رہݨ آلیاں ماواں، بھیݨیں، ساݙیاں دھیاں، بزرگ بھرا، سفید پوش لوگ در بدر تھیندے پن۔ یقین کرسو، ناچیز بندہ، اڄ میں ہیٹھاں تے کھڑ تے ٹولیاں دی شکل دے وچ تماشے ݙیکھوں، بناں دے اتے کھڑ تے میں نظارے کروں، کل کتنا فٹ پاݨی جھکا ہا، کتنا فٹ چڑھدا پئے، تاکہ خبراں پھیلاؤں تے فلاݨا بند ٹٹ چکے تے پورا علاقہ، بستیاں، پورے گھر، پورے شہر، پورے چک سیلاب دے وچ نعوذ باللہ تباہ و برباد تھی چکن۔ دوستو، میرے بزرگو، تعالیٰ تہاکوں ایں مصیبت دی گھڑی چوں بچاوے۔ اے سارے بھیݨیں بھرا، مصیبت تے کھڑے ہوئے میرے سارے تساں بزرگ بھرا، میں جچ جوڳا وی ہاں، میں اپݨے کول ٻلہاوݨ کیتے وی تیار ہاں، اپݨے کولوں جو کجھ میرے پلے ہے، میں او ݙیوݨ کیتے وی تیار ہاں۔ ایندے بعد میں تھوڑی جہیں عرض انہاں اپݨے بھیݨیں بھراواں کوں کریساں، جیویں میں ہک تھوڑی جہیں ایویں ٻیٹ کوں تھوڑی جہیں دور آزاد جگہ دے اتے کھڑا پیاں۔ او علاقے وی اپݨے ہن کہ جیڑھے لوکاں دی دور دور تک کوئی سیلاب دے پاݨی دا نام و نشان کائنی اور اوں جا تک آ وی نہیں سڳدا۔ میں انہاں بھراویں کوں گزارش کریساں، جیڑھے ساݙے دوست محفوظ ٻیٹھن، تساں انہاں لوکاں تک پہنچو، انہاں بھیݨیں بھراواں دے کول پہنچو، جیڑھے ٻݙدے پن، جنہاں دے مال لڑھدے پن، جنہاں دے مطلب گھر ڈھاندے پن، انہاں تک پہنچو۔ اے زیادہ ساݙے واسطے بہتر ہے۔ ساکوں صرف ہیں حد تک نہیں ݙیکھݨا چاہیدا۔ اساں ونڄ تے پاݨی دا تماشا ݙیکھوں، اساں دریاواں دی صورت حال ݙیکھوں کہ کل کتنا پاݨی ہا، اڄ کتنا پاݨی ہے۔ میرے خیال ہے ہفتہ 10 ݙینہہ ساݙے واسطے، ساݙے سیلاب زدہ بھیݨیں بھراواں واسطے ٻہوں اہم ہن۔ میں اللہ تعالیٰ دی بارگاہ دے وچ سچے دل نال دعا کرنا ہے، اے میرا کریم اللہ، میرے انہاں بھیݨیں بھراویں کوں ایں مصیبت کولوں بچا۔ جیویں انسان کوں عظمت والا بݨائی، میرا سوہݨا اللہ، انہاں کوں بچا وی توں سڳدیں، انہاں دی مدد وی کر سڳدیں۔ اللہ تعالیٰ آپ توں حفظ امان رکھ۔ والسلام، خدا حافظ۔